Le Mac du week-end. Bon, voilà, je me présente, Hayet Takfa. Je suis artisane en fromagerie, donc bon, formation taille au départ, ça n'a rien à voir avec les fromages. Oui. Donc, je suis scientifique, âme de biologie. Rien à voir. Donc, ça fait 3 ans, et alors là, je viens à penser à une entreprise, comme je suis en train de avec les enfants, Habit Haj, à Ndakliba, faire à l'Eddah, le Zra. Donc, on a pensé le fromage, donc à même la fromage. Bon, là, je l'ai fait qu'un peu flèche. Anabi dit, bon, à mettre une année préparatoire, Felinette, donc j'étais un peu hack approche, mais le flèche, donc, c'était tout à fait par hasard. Donc, ça fait 3 ans, à ma formation, bien sûr. Tout ce qui est alimentaire, tout ce qui est mec, là, les amis, ils ont fait une formation, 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 ils ont fait une élevage de chèvres, ou production de fromage de chèvres, ou table d'hôte, ou tu as une chose ou tu as fait un abed, ou quoi. Mais le projet, il faut que tu aies un peu de chèvres. Il faut que tu aies un peu de. Donc, tu dis la fabrication de fromage, ou je quitte la fabrication de fromage. Mais ça, je suis à 100 km à la Tunis. Je suis à 100 km à la Tunis. Donc, j'ai la Tunis, j'ai la Tunis. ولا في بيجا ولا في اي بلاصه وباش واحد زاد ينجم يكون زاد قريب باش يعرف بروحه باش يقرب العباد باش يعرف بالبرودوي نتاعو لازم يكون كوميم قريب لتونس والغران تونس دونك جيني الحليب دونك عندي فما دي فيرم يعني فما حليب معين تاخذ فيه من عند عباد تعرفهم بيان سور وكل ما يجيك الحليب اول حاجه حتى تكون عندك ثقه فيه لازمك تحلل شوف قارص ولا مش قارص فما الدنسيتي زاد تشوفها شوف الستابيليتي هذوما لي بوين دو كونترول كيما تقول انت التحليل نتاع الحليب كل ما يجيك لازمك تثبت فيه باش تعرف انت شنو الكاليتي نتاع الجبن اللي باش تي فافوار او فينال بي Voilà. Très bien. Donc, la halib, femme a pas dit une pasteurisation. La halib, il tralla, il tsafa, il tchat fi maroun, bien sûr, inox, alimentaire. Tout ce qui, pour faire des fromages, c'est un alimentaire. Il tchat le présure. Donc, inti ou non, amta le fromage, il pchtardon. Des fromages, de texture, amta hamakamol, il tchadmon, bchoye à ferment. C'est ce mot, شوية بريزور اللي هي النفرة بريزور اللي يجود الحليب قالب الجبن ديجا باش نحكيو على الأنواع متاع الجبن فما أنا أكثر حاجة مختصة فيها من اللي بديت هي الموتزاريلا أها داكا دايوغ فعملت الفورماسيون متاعي من بعد وقت جيت باش نخدم الفروماج لقيت روحي براتيكمون في البراتيك مش كيما تعلمت كيما باش نخدم وحدي دونك فما حاجات زدتهم انت فوالا قعدت نثقف في روحي شويه سوغ انترنت يوتيوب دنيا باش نشوف هكا شنو الحاجات اللي لازمني نصلحهم و بيرفكسيوني كيما تقول انت فهمت داكور لا موتزاريلا فما تقول موتزاريلا لازمك تغزل تلاي كيفاش يخدموها كيف تقول حلومي فروماج كيما قلت لك هذايا بارتيكولي باش تسمع ايه الحلومي الجبن اللي انا ما نعرفوش فوالا وباش نحكيو عليه من بعد شويه Tout à fait. Ils font plus les Grecs ou les Libanais. Donc, ils ont la vraie méthode grecque. Ils ont toujours fait les à l'ancienne. Le halloumi, c'est un fromage grec, oriental, معروف أكثر en Grèce, معروف أكثر في Liban, في l'Irak, شرقي هو كما تقول. تقول. أما الاختصاص نتاعو جبن هذايا اللي هو يتشوي. غريبة هذه اللي وفما حتى اللي استعملوا مثلا في لي جاتو ليباني هكا كيما الكنافه بالجبنه استعملوه في الكنافه يعني الانتيريور يحطوا يا اما موتزاريلا ولا حلومي اللي هو بلاش ملح وتبدا الكنافه تبدا تتجبد تشوفوا هذيك ساعات كنافه بالجبنه مخدومه جينيرالمون بالحلومي ولا بالموتزاريلا الحلومي هذا يا بون اون غريس في اليونان تلقاهم يفرحوه بالنعناع النعناع السبيسيفيسيتي نتاعو اللي هو يكونسيرف لي فروماج ما يخليهش يفسد دونك كونسيرفاتور ويعطي ان غو تري فري
الليباني يعملوا فيه اما بلاحه شاي اما يحطوا فيه سينوج دونك انا حبيت حبيت ندخل فيه لاتوش تونيزيان عملته بال يظهر لي دابخي اللون اللي نشوف فيه يظهر لي هريسه بالهروس داكور وبالهروس النابلي اللي يسميوها عجه ميو خاطر عجه ميو هي هو هروس مفوح اما بنين برشا فيه الثوم والفيجل دونك يفوح جبن ووقت اللي تشوي لو مخصوم تاع الفرماج مع الهروس ومع الجبن وكل شيء تولي حاجه بنينه برشا